رندا عیسیٰ جلیل مزنگور میں آدستا شد کہ تبریہ گورم ہم گوشگ بیت مردمانی مزنی روم بھی آئیے رندا گون کبت چیا کہ آیاں چا عیسیٰ یا نادروہانی دروہ بخشی عجبتی نشانی دستگتا گوڑا عیسیٰ کوہی سرا شد او گونتی مریداں حمودہ نیشت یہودیانی سرگوزے عید نزدیکت وحدی عیسیٰ وتی چپو چاگر چارت دستی کے مردمانی مچی دیم پائیا پیدا کے گون پیلی پسا گوشتی نان چکو جا بزورین کے ای مردم وراک بورنت عیسیٰ ای حبر پائیے امتحانو چکا سگا گوشت واتزانتی چی بکند پیلی پسا گوشت 200 دینار نان ہم بس نبیت توری ہر کس کمک ہم بورت چاہیے مریداں یکیا کے نامی اندریاست او شمون پترو سے براتت گوشت یک بچک کی ہمیں دائند کے 5 جویں نگن او 2 ماہی گون بلے پر روم بھی مردمہ چی باں عیسیٰ گوشت مردمہ بنندارینت او دا بازی کاہو سبزگی رستگت مردم نشتاں چا آیاں کم مگیش 5000 مردینتاں عیسیٰ نگن زورتاں خدای شگری گپت و نشتگی مردمانی سرا باہری کرتاں ماہی گھا منچوش ہر کسا ہمینچو کے لوٹت داتی وحدی سجہی سیر بودتاں گو مریداں گوشتی نانی ٹکراں منتگی ماہی گا موچو یکجا کنت کے زوال مباں گوڑا نانش موچو یکجا کرتاں کہ چا آ 5 جویں نگنانی ٹکراں 12 سبت پر بود مردماں کی عیسیٰ ای معجزہ و عجبتی نشانی دیست گوشتش پا دل ای ہما وعدہ داتگی نبییں کہ بائدیں یک روچی جہانا بیت بلے وحدی عیسیٰ زانت مردم لوٹنت پا زور آئیا ببرن تو بادشاہ بکنن گوڑا چا مردمان دور بود او تہنا کوہا شد